بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہیں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ اساں شروعات وچ ہی تہاݙے واسطے دعا منگدے ہیں تے جیڑھلے ویڈیو دا اینڈ کرنے ہیں، اوں ویلے وی تہاݙے واسطے دعا منگدے ہیں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا 2 دا، تے فیضو وی آیا ٻیٹھے۔ او آہدن تاں سیاݨے آہدن، اللہ گھر ݙیوے، تڑ ݙیوے، ہکو ݙیوے۔ بس کیا کروں، زندگی دے جھٹ ہن، گزریندے ودے ہیں۔ کہیں ویلے ایݙے آندے ہیں تے کہیں ویلے اوݙے ویندے ہیں۔ اتھاں کرائے دے مکان تے ٻیٹھے ہیں، اوݙے اپݨے گھر ویلے ولا ولے ویندے ہیں۔ ولا ݙو چار ݙیہاڑاں اتھائیں رہسوں، ولا ول آسوں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ویڈیو ذری پردہ تھیندا پیا تے میں ولا، کیونکہ ساݙا ٻہوں سارا مسئلہ تھیندے پردے دا۔ تے بھتیجے ہن میرے تے بھابھی ہوندی ہے تے ولا بھیا ذری ہک ناراض تھیندن۔ ایں وجہ کولوں ول گھر نکل ویندے سے۔ کیا کروں، بس اللہ پاک اپݨا گھر ݙیوے بس۔ مجبور ہیسے، کلہا ہی نہیں سے گھن سڳدے، مہنگائی اتنا ہے، مکان مہانگے، نہیں سے گھن سڳدے کلہا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ منہ دھو چا تاں کپڑے پا چا ٻئے میرے شیر۔ ݙیکھ مستیاں کرݨ لڳ پوسی، اوندے ڈھڈ اچ لڳ پوسی۔ نپی دا پیا چکراں۔ او ہݨ جیڑھا نا میرے پتر تے بیٹا چھوٹا جیڑھا سائیکل چلیندا ودا ہئی، ہݨ اوندے پیر اچ لڳے شیشہ، گلاس بھنیا ڳئے شیشے والا تے پیر اچ لڳے سی اتنا سارا وچ پیٹھا ڳئے۔ ماہ نور فاطمہ وی ماشاءاللہ تیار تھئی ٻیٹھی ہے، امان علی وی بس ایویں ستے پئن، انتظار کریندے ٻیٹھے سے رکشے والے دی۔ فیض وی تیار تھیا کھڑے تے بیگ شیگ سارے تیار تھئے پئن تے جیڑھا کجھ سامان اساں نیوݨے او وی او شفٹ تھیا کھڑے۔ اڳلی ݙینہوار سر پھٹے، اڄ پیر اچ شیشہ لڳے، اڄاں تک خون وہندا رہ ڳئے ایرے۔ تے ہݨ میں پٹی کیتی ہے کوں، تاں ݙکھا نہیں سڳدی۔ ہݨ کھلیساں تاں دیر تھی ویسی، رکشے والا آوݨ والا ہے۔ جتنے وی میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں تھرے ݙیوے، لیکن اتنا ایہو ہے ساݙا اپݨا مکان ہووے یا اپݨا ساݙا گھر ہووے، اساں ایویں بے گھر نہ تھیواں۔ اتھاں آنے سے تاں پردے دا مسئلہ تھیندے، بھرا میرا ذری کور کور گھتیندے، آہدے میرے ٻال نہ وچ آ ونڄن۔ تے اُݙے ویندے ہیں تاں اُݙے جیوݨ محال تھی ویندے۔ اُݙے نہ کوئی بجلی ہے، نہ کوئی کشے ہے۔ تے بس او اتھاں آن ٹینشن ہوندی ہے ساکوں، نہ کوئی دیواراں ہے، نہ کوئی واش روم ہے۔ ایکوں نہ چلا علی، ویڈیو شور آسی۔ تے بس ٻہوں ہی زیادہ پریشانی سے، تے ٻہوں زیادہ ساݙی ویڈیو کوں شیئر کیتی کرو، جتنا تھی سڳدے ساکوں سپورٹ کرو، مہربانی ہوسی تہاݙی۔ آیا کھڑے رکشہ، سامان رکھدے پن ٻال وی تے میݙا فیضو وی۔ فائنلی اساں سامان اپݨا رکھ گھدے رکشے دے وچ، سامان جیڑھا ضرورت دا ہے ساݙا۔ ساݙے ڈرائیور دی گݙی دا تیل ختم تھی ڳئے۔ ہیݨی بی بی، سیر کرݨ ویندی پئی کتھاں، ہیں؟ کݙے ویندی پئی ہیں، ہیں؟ امی ابو آندا پئے، آندا پئے۔ او تیل گھنݨ ڳیا ودے، گݙی دا تیل مک ڳئے رکشے دا۔ تے او گھنݨ ڳئے ودن تیل۔ اساں گھر پہنچ ڳئے سے۔ تساں پچھلے ویڈیو تے میں تہاکوں اپݨا گھر ݙکھایا ہئی، اے ہے وے میرا گھر۔ تے اے ہے کمرہ۔ اے دروازہ ہے۔ ماشاءاللہ میں سامان اپݨا رکھ چکی ہاں، جیڑھا چائی ودے ہاسے۔ تے اے تہاکوں ݙسیندی پیاں پکھا سولر والا، اے لازمی اساں چاوݨا ہئی، کیونکہ اتھاں گرمی ہوندی ہے، مچھر ہی ٻہوں زیادہ ہوندے رات دا۔ تے ٻال شودیاں کوں رات کوں نیندر نہیں آندی، تے میکوں آپ کوں وی نہیں آندی نیندر۔ ایݙے تے بیٹری وی چا آئی ہاں، بیٹری میری ہمشیرہ دی ہے پئی۔ اے بیٹری تے سولر والا پکھا۔ چلو رات دا میں کہ ݙینہہ دا نہ چلیسوں، ݙینہہ دی ہوا شوا گھلی کھڑ رہندی ہے، رات دا مچھریں دی وجہ کولوں چلو چلا پوسوں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے امید کرینی ہاں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک سبسکرائب ضرور کرائے۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ پلیز شیئر کیتا کرو۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ ٹائم تھیندا پئے 6:30 دا، ݙینہہ لہندا پئے۔ تے اڄ جھڑ شڑ ہݨ کائنی۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے سڄݨیں تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔